أجي خستاي كنبلو حاسبنا نيرنا عيتبلن تنبلو نيرنا طبق نيرو كبل نيرو انتاي كبل نيرو كنبلو نيرنا معنات انتاي معناتي تግራይ ምስል ሸባብ ዝኾነ ኣይትርከብ ከም ዘይብላ ኣሜሪካ ትፈልጥ እስራኤል ትፈልጥ ኩለን ምዕራባውያን ንስምዶ ሸብከታ ዓረቅ እንዳበለስ ኩሊታት ተሰርቀ ለደቀ ዝወድዝኮ ክትኣምኑዎ ከይትኣምኑዎ ናትኩም ይደቀ ኣነ ግን أكيد نقرأكم الله رايد أو سعيد كل شيء كيريان بوليتيكان حقن كبدون يوم مالس نا بوليتيكا خا بوليتيكا 11 كيلومتر تطرح عيشة تايت فلت بوليتيكان زاب تاي ملكة أصله بوليتيكا حزب إرترا خطف منجس إرترا خطف إن حزب حنا يخوينا منجس إرترا بدم زد اليوم ما راح تتهلو ويكعت علاتي تقرين يعتذرف تقدم معنا شو عصوات ورد ناتوهالس مين يبقى أخونك وردن يلو خبلولو زخولو خناتات هل تاني أخصم وسانة نعبدان وسانة نمتى يخل العصر ودنه نعمنا تبعجت يسزد نبل من يختقبرو وانا نت على نخسر خناتات زمچاچوا بلصقنا هذا مشترك في زرلو اب حدنت حزبتات منبار يمرص زتخلل المع زي كونس زتخلل زي الراس قاي زلوا تግራይ ማለት يترفكنا لمعس اب سق اصطان لي زلو حد كتم همينا نسكف زلنا هميل دهزي سمرت يكون تم او عفار زلو شفات عطقات ናይ ሓደ ሳንቲም ክልተ ገጽታ እዮም ጸረ ሰላም ህዝብ ትግራይ እዮም ተሰልፎም ዘለው ኤርትራ መልካም ዜና አለ ትልቅ ዜና ነው ኤርትራ ወዳጆች ስለሆናችሁ በተለይ ደግሞ ከብልጽግና ሰበር ዜና ጀነራል ታደሰ ወረደ ካብ ሰራሕ አጊዶም ፕሬዝዳንት ጊዜያዊ መምህዳር ትግራይ ሌተናንት ጀነራል ታደሰ ወረደ ኣብ ቀረባ ዋና ካይድ ስራሕ ቴሌቪዥን ትግራይ ኮይኖም ንዝተመደቡ ኣይተ ኣባዲ ገብረስላሴ ካብ 16 ሚያዝያ ጀሚሮም ካብ ስራሕ ከም ዝኣገርዎም ኣብ ጻሕፍዎ ደብዳቤ ንምፍላጥ ተኻይሉ أجي خستاي كنبلو حاسبنا نيرنا عيتبلن تنبلو نيرنا طبق نيرو كبل نيرو انتاي كبل نيرو كنبلو نيرنا معنات انتاي معناتي هاي نبال معنات هاي معناتي كهذا توعس كاغت بس اليوم محدار في الحوض له دقيق هذا اي خلقيه وي اي لك زلق له مهنات زي لك له مهنات كاع زي مهنات يخمط له ودو حوحات مسايمة خد حيلتات وسينا ملو أوقسم توسانهم يخور اللمية جن خايف جن نعي بحيل جسيل خاصم المبارد خالي كونسكونس اللواني حرقة كونسكونس اللوان خايف لك ميشو بجزء عرسو كونترفيرشال فانا بجزء عرسو واقع سويدو ديسبشن ناي ديسبشن عينت مجلسي أنا جن دقاقي من دي سميعية كانت تدسن أربعة خفيلة يعني حدا سلطان يلقم سلطان فيدرال منجس قلص لينيو حوحات انتاي ملكتا خوينو حوحات أي فلطان كمتي أبي حمد حوحات أي فلطان سفرار مسوات مسايا مالو زوالو حوحات أي فلطان يلو سلازي حوحات أبي حمد نحرر يفلطان حوحات إيد يبلان حوحات إيد نحرر يبلان خوينا فيدرال منجس شيء منيو سلطاني أي لقم تحنتي بخاريسي سلطانه يختلقون حتى حسبوا خوينكم جن كبي حرقه يدمطكم زلين مينست خوينات كل عيو زرا بكلك اتوخ بديي خلينا غير يقول كبي حرقه خمصلكم يي بفرارحي حزب إرترا خطف منجس إرترا خطف اند حنا يخوينا منجس إرترا بدم زدليوم مرحته هالو ويكع صلاتي تግርኛ ተዛረፍት ግንድማና ሸዋ ሰዋት እንታልዮም ታዩቲ ሐጢያቱ እንኳን ሻዕቢያ ንሕና ባዓትናኮ ንደልዮም ኣለና حق ምድራ ስለዚኹም ዝባህ ዘራ ያለ ስጉምት ክሰደኒ ይውሰደልካን ፈራቃኒ ዘራ ልዕሊ ሕግ እንተ ኮይኑ ስጉምቲ ይውሰደልን ፈራቃን ጀነራል ታደሰ ያ ሻዕቢያ ኣብ ፖለቲካ ትግራይ ኢዱ የእትሎ ዝብል እምነት የብለና ኣነ ኢዱ የእቱ ባንዳታት ተጋሩ ሸዋውያን ፀረ ኤርትራ ፀረ መሪሕነት ናይ ኤርትራ ግን ኣለዉ አይተም حدرن ኩሎ ዘሎ ህዝቢ ኤርትራ እዩ ምርሓን ኩሎ ዘሎ ህዝቢ ኤርትራ እዩ ሻዕቢያ ካብራኽ ህዝቢ ኤርትራ ዝወፀ ውድብን መንግስትን ስለዚህ ኣብዘይ ምልከተ ካዳ ሰዓት ኢኻ ሻዕቢያ ከምዚ ገበረ
ስለዚህ ኺዳን አመነ አልሸባብ ምስ አልሸባብ ውን ክንሰርሕና ኢሉ አውዝሮ ንሆን ማዓት ፀረ ሻዕብያ ኩን ይኸው እዚ ኣብ መቐለ ሻዕብያ ክፉእ ነገር ዝገብር ትዝኸውን ኣብ ፖለቲካ ትግራይ ዝኣቱ ትዝኸውን ፀጥታ ትግራይ ክዘርግ ትዝደሊ ነርኮ ሓነቑ ወሰደም ነይሩ እንኳን ካብ ትግራይ ሲለካ ኣለኹ ካብ ኢትዮጵያ ሓነቑ ይወስድ እዩ ድሕደሊ ሻዕብያ ረቂቕ ስለይ ኣለዎ ረቂቕ ወታደራዊ ስርሒት ኣለዎ ፀላእተ እዮም ንዝበሎም ሰባት መንጢሉ ንፅምዶ ሰብ ከተዓረቀ እንዳበለስ ኩሊታት ተሰርቕ ኣሎ ነገር እዚ ወዲ እዚ እኮ ክትኣምንዎ ከይትኣምንዎ ናትኩም ይደገ ኣነ ግን ሕጂ ኢለ ነግረኩም ኣለኹ ራይዶ ኣብ ወስዒድ ኩሊት ይሸይጣል ክሳብ ሕጂ 18 ሰባት ኩሊት ምምሻት ጀሚሩሉ እዚ ጥራሕ ኣኾነ እዚ ሰዲ እዚ ድማ ምስቲ ዲክቴተር ይካፈለሉ እዚ ተረጋጊፁ ይዘሉ ኤርትራስ ኣወል ስዒድ ኣነኮ እዚ ሰራቕ እዚ ድሓር ቀሲለ ተራቑ ኣክም ሰባት ኣወል ስዒድ ክዛረብ ከሎስ ኩሉ ሰብ ሃደን ኢሉ ዝሰምዖ ሪኦም ነገረ ኣውልዎ እቲ ዲክታተር ድማ ሓሪፍ ሰብ ይረኽብ ከም ኣወል ስዒድ ዝዛረብ ኣሎ حق نزارب تباركم يزورك دكان سرقنا هو ريبنا كبر هو يعمل هو يكتب له سلي هو يقتل له هو يقرص له سل هو اما قال اخونا اول شيء 10 مليون سبكو كوكو خليهم تكبروا دكان حسا المفرام يسوي اذا كان يتقبلوا دولو نصيقي نصمدو شبكه عرق يندابدس ኩሊታት ተሰርቕ ኣሎ ነገር እዚ ወዲ እዚ እኮ ከተፈኣካን ከልማዓካን ይኽእል እዩ ብመልሓሱ ጥራሕ ኣቶም ሰባት ብትናቱ ሓንጎ እቲ መልሓሱ ኢሉ ዶ ዛረበ ሲሉ መጀመርያ ኣብ ሓንጎ ክእዝዘሉ ዓይነት ሓንጎል ከም ዘሎ ክፈልጥ ኣሰለዚ እልም ዝበለ እዚ ወዲ እዚ ሓደ ጠጠው እንድሕር ዘየፊሎም ክነብሮ ናይ ግድን ኣብ ሓደ መስመር ኣለኻ ሓደ ዓላማ ኣለካ ማለት ኣይኮነን ናትካ ፀላኢ ናይ ፀላኢኻ ፀላኢ ኮይኑ ንግዚኡ ነቲ ፀላኢኻ ክሳብ ትወቅዕ ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ግን ብፅባሒቱ ክትዋዳ ኢኻ ነታ ሰርቫይቫል ነታ ንዕለት ተድልየካ ነታ ኣብ ቅድመኻ ዘላ ስጋት ንምቕንጣጥ ግን ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ስለዚ ንሕና ትግራይ ምስ ሸባብ ዝኾነ ዓይነት ርክብ ከም ዘይብላ ኣሜሪካ ትፈልጥ እስራኤል ትፈልጥ ኩለን ምዕራባውያን ይፈልጣ እንዲያም ብኣንፃሩ ምስ አልሸባብ ናይ ትግራይ ከም ንኳርተር ዝበሉ ጀነራላት ናይ ኣሜሪካ ሰራዊት ትፈልጥ ኢኻ መቃዲሾ ኣስካሪ ንክጉተት ከሎ ተሳዒሩ ናይ ህወደክ ሰራዊት ብንኳርተር እናተመርሐ ንሳቶም እዮም ተኣሽሙ ገይሮሞ ሪቨርስ ገይሮሞ እና ዘለና ርክብ ኣለታዊ እምበር ኣወንታዊ ከም ዘይኮነ ባዕሎም ቶም ምዕራባውያን ይፈልጡ ናይ ኢትዮጵያ ሚድያታት እውን ተኸታቲለ እዮም የገሊኦም ናይ ከም ሓፍትና ኬርያ ዝተዛረበቶ እውን ተኸታቲለ እየ ኬርያን ፖለቲካን ሕቆን ከብድን እዮም ማለት ናብ ፖለቲካ ካብ ፖለቲካ 1000 ኪሎ ሜትር ተትርሕቕ ሒሻ እንታይ ትፈልጦ ፖለቲካ ንሳ እንታይ ምልከታ ስለ ፖለቲካ ስዊላ በቃ ማይክ ጨቢጣ ምዝራብ ብኸመይ ናብ ፖለቲካ ከም ዝደይወት ትፈልጥ እያ እንታይ ናግብረት እያ ደይባ ትፈልጥ እያ ንሚድያ ስለ ዘይምጥን ክገድፎ እየ ናብ ዘይምልከት ዓውዲ بسحتات بتاريخها سحتات يعني بوليتيكاتها سلازي أنا تتزاري موياي تماهيري إيه عزمي إيه رجس يو خوين لعل بوزح تماهر له أفتو قداي نسو أفتو بوليتيكا ترجع خندو نايك دين بوليتيكا ساينس كتماهر لك كمالته ونيكون أن سلا بوليتيكا خطنتن كم مالته يكون كن تسرو نايت فترة تسأل له مسكيري حفتنا جن ناتا قداي كالي حزب تقرأي كله يعني رانسا تأت قبرني را كيريا نحن نروح نوصل خلينا نتاعت قبل نيراوزي بدحري بورتريا يكون قدم بورتريا نتاعت قبل نيرا كاو سامورا بمنتاعت فله سامورا كنا بزحات عمتات كالكوليشن يو بناتي رديت نا بزحات عمتات حسابي قبل ليش تقرايك كم زناب كزن غير وخم بز ولكو تحز يبتقراي ኮይኑ ዘሎ ክኸውን ፕላን ገይሩ ተንቀሳቂሱ ገና ሓዙን ጉዳት ገብፅሕና ይኸይደሉ ንሳውን ተማሰለፍቲ ቦታ እንስያ ዘላ ንሱ የዋፆም ደይዋፆምን ያው ናይ ባዕሎም እዮም ናይ ባዕሎም ንጉሳት
نحنا نحزن أحواتنا سلوزغون نوكم عينت قدم زغون يكون تقرأي نتم قدم تقبم نيرو لذيذ حفتنا ون أو جيكاس اللي حيتلا بوليتيكا غوانا سلوزغونت تزلو عبيس اللي خطر يتغلن ما فليت يائس يحجزنا كو يوم قال يوم تولى لابد زرع حفتنا عن توزر أخي فيديو أنا كندي سي نسا أمود أتا كم سامنا وزحقق بي بينو حجز زي ولو بالتقنا كم بالا دويل زلوا بالتقنا ناو بينا دويل خمسة الله نمردائنا نحنا نخردا أنت كنسي ناس اللي زين دلي كل يتبع مستراقفة بين أوجني أبشر أبي يخينا خسعبية تبزلا حفتنا مدرة خمزي خزارة بكلسي أنت ناسه حدا مرحس نجارات أورجانيز جيرو ناي محلاف كلت كل ولا وندي زي أن رأيات موليس زري عند حركوينو زي أن رأيات كم يجري يغمر حنا زدلي زبلي يجرمني ولا خالقتهم كم ومالته ثم يجرم بقى ورد ناتوهالس مين يبقى أخون كا وردني له خبل له زخول له خناتات هاللي ودي خلت هاللي ودي كان محساب يزقنن تازوي لكن قمنا جرا نخطر دوا سلطاني تودي يبل من هو كان يروز بالحتة حتة كله حوحاتن ناي إثيوبيا من قصن كبليو حوحات سقيلة سلت صنحت فيدرال تخفتت ملي وسلطاني ونلو حيزق الصليه ولا قال له وزي عجب تبلاش ولا خا تاريخ كا خي تبلاش منبر تግራይ بخمزي عينت كتمرح حيتغلن اذا قدم ارجيت في الليل اذا قدم عبل علينا زحدرو صعنتو كلق زي غن بسلا قديف الله مليسهم تزريو ومدرهم مليسهم تزريو ومريحنتهم جن صبقيو اتليست هزب خندينا اذا اكل صعنتو ايو زفتروا زلو خندينا اذا اكل مكرا يتشكموا زل زبل كردو ومنتان تمليسهم وانا نت انا نخسر تكونتات زمچاچو ودب هوحات مخالو بيت صحفت فلاقه بيت صحفت هوحات مخالو دي اتصدقوا يردن يعني هوحات يا سيراتني بوكلنا يتاثير موالون يكادي مسارم زي كونس كعفن ممرح لوردت هوحات يا لي زام ان بيرسون مال سمرت يكون تم عفار زلو شفات عطقات ناي حد سانتيم كتغستا يوم صار سلام حزب تግራይ ام تسليفهم زلو حونا حو كقاتل ابون ودن كقاتل حفتن حون كدامه وي بعد جزاء نا بعد تجزؤنا ودقوا كتكوس يوم زدلو زلو سلازي اغوار قاسنات ايكون زلو نحنا نتناو كل زخده كله اي كنا نمسو يكونن كلاتن انفتنا قصياتنا يتخلاي زولا عقمنا زكب حدنتنا زسطم افلالاينا زصبب خون كللو تدناغيرو زخده قريتا فطيرو زخده بسمعيت زخده أكلنا نبعنا كنورسك نخللنا أفتتراسو يلو من تنزيولو مالتي دخون يلسو يلسخده أوزي بزخون يخون من قدي كنواجز لنا يمثل نون كنرؤي لنا كنفتحون لنا كمدون لبعبنا كمهزون لبعبنا سلاتنا ونزيش لزخون زبلق زلو أوزي قدايزي كنرؤي لنا لذا خمسي زولا ناو حول كأتي نتمن أساي زصورو زلو زمرحو زلو قن مالت طيب فليت يا زدك أساسا أنا أخايا يسمع زبها نجرني فليتهم تليمهم يتجوروا وصل زلوما أبزيهم زحتهم جبنون اللهم زت أيهم سبوز إحنا قرأت اللهم ثم نزيز مرحز اللهم خوني لهم زمرحز اللهم مسأم هزوخا حدنا تستيمو مس هزوخا خين خفيت نفيت مكلاسيز استي دمو عند جغنا وጣ ያሳያችሁ بسنفنهم كمان برسلطانهم تباريرهم لما عدنا سللمو طرح حسن حنا ኢትዮጵያ እንኩን ኾነ ይብለ ማለት ሳቶም ተመርሐዋት ለዋ عد طرح ዲና ማለት حنا ኢትዮጵያ እንኩን ኾነ ምዝራቱም ጅም ተላዛ عد طرح ዲያ ማለት حنا ኢትዮጵያ እንኩን ኾነ ተኾይኖም ሳቶም ስልጣንና ሃለ ኢትዮጵያን ይኹና ኢሎም ለይናገሩ ዛ ኢትዮጵያ ትበሃል ዓዲ ሳቶም ተመርሐዋት ለዋ ዲያ ጥዕቲ ርሕስቲ ለዋ ትኾን ሳቶም ድሕር ለመርሐዋ ቀሪም ግን ሓራዲ ቀታሊ ትኾን ችግር ተሃሊኩም ምስትል መርሕ ለመንግስቲ ችግርኩም ሙዙ መስልኩም ተነጋገር ንሕና ግንስ ፖለቲከኛታት ኾነ ታይጎይኩም ትልናለሁ ተጋር ማለት እኮ ምስረታ ኢትዮጵያ ዓውይ ተዋጽኦ ለገበርና ዓበይቲ ህዝብታት ኮይና በህፃንነትና ክንማረት ለና የዜግነት ክብሪልና ዘሚርና ነሐጽ ዮሐንስ ነሐጽ ሚኒሊክ ናራስ አሉላ ታሪክና ተማራ ለዓበና ሰባት ኮይና በሓደ ግዜ ከመሬት ተላዕልኩም ንሕና ኢትዮጵያውያን ኾና ይትልና ኣነ ኹሩዕ ኢትዮጵያዊ ትግራዋይ ኣነ ኹሩዕ ትግራዋይ ኢትዮጵያውያን ያለክ
تاني أخصم وسانة نعبدان وسانة تم سراويت انت وسيلة ما خوينا مزياوني حق انت خوينا عبدانيا بصورة خبا سبو اسم سقنا واقو تحيزم ينكو واقو أزيان قرن تحيزم كو واقو يمشي سراويتهم يبتن الله تهزبونا يسلفني الوم الله مقفاش جميرم الله تقفف السراوت باي لوجيك كو واقو قال لهم يخلنا افتاقوا تقزي بروت حيزو دخلك بس وينو عم يخوق حزي كي يقفف او قبا يزا حدر زالله مستمن مس عنكر بيت مس زبي يزا حدر زالله منسي وانا متاجه يوصل وز حزب زي ولا بزي وانت ترى بزي ختماوني تابت ديف تملسه بمولو منسي يلن طفيه زحمه زي كوين هلاي شعبيا مش شعبياس حبيرم كواغا زغل تقراو يالله حافتو عديو امو حاتنو زي تعمص تقراو يالله دي عدي نبرت زي توصل تقراو يالله دي سلازي انا تي اخبر زخل زوم بصوتنا لب تزعدو يحشم لب تزعدو صبي معنا سلام تزبنا ናይ ሙፍሳን ጠገም ኣለዎ ችግር ኣለዎ ኢልና ካላይ ትግራይ ንጻርቃን ንጌታቸው ክብጽብጽዋ እንተለው አዛዝ ሰራዊት ኮይኑ ንሰራዊት ወኪል አትይና ኣለዎ ስቂል ይዝር ነይሩ ብዙሕ ይዝሕመ ታደሰ ጭብጥ ክሳብ ዝርከቦ እምበር ብዙሕ ይዝሕመ ተነበረ ካን ሰራዊት ኮ ምስ የጣሽዎ ክሳብ ሕዝብ ከላታት ብሙሉ ክላዓል ገይሩ ካብ ትግራይ እኽሊ መድሓኒት ኣጽዋር كل ነገር ተኸደለም ዘሎ ካብ ትግራይ ኮይ ከላታ ተልዒሉ ማለት እዩ ከናይ ሓራ መሬት ታሪያስ ትኩስ እንጀራ ኻውዲና ተሰንከታ ኮይ ተኸደለም ዘሎ ኣብ ሸኸታ ቢያብ ቀልቀል ከፊሎም ማኪና ነው ኮና ቢሮታት ማኻይን ላው ከዘማላተ ኣብ ግዜው ምምሕዳር ቢሮ ሓለፍት ኮይኖም ኮ ገንዘብ ኣዋጽዮም ናይ መንግስት በጀት ሰሪዖም ነበር ከሰድሳት ኮኒ ቁርጽይነት የውልን ህዝብ ትግራይ ካብ ከምዚ ኣምሰለ ፀበባ ፈንጢቁ ከውጾ استراتيكاو مرحنت كهب اي خل تادس سلازي تادسه من دعاتنا حزب تግራይ يخوين وني او غوررو 5 سنقره كراچ او غوررو حزب تግራይ نفسه وكفاتيو صقيم يتفطرنا زل بلصقنا حدا مشترك كفل زلو اب حدنت حزبታት منبار يمرص زتخلل المعز يكونس زتخلل زي الرأس قاي زلوا تግራይ ማለት يترفكنا لمعس ابسق اصطان لي زلو حد ከተማ همينا نسكف زلنا هميل دي ህዝብ ለህዝብ ርክብ በስተገበር እስካ ሕዝ ዘሎ ውጽኢት ያው ተናሰ እና ምረበት ተመልሶ ክሐረስ ከልመ ያው ታ አውገዙ خنبر ካብ ከንዳ ወጽኡ ዘኽል ኩነታት ተፈጢሩለት ዳግማይ ጄኖሳይድ አጣናኺልካ ንምቅጻል ዝመጽ ዘሎ ናይ ምስትርሓይ ጉዳዩን ህዝባው ርክባት ክነልዕለው እዚ ህዝብ ትግራይ ደላይ ሰላም እዩ ደላይ ሰላም ምዃኑ ዘርእየሉ ድማ ዝተፈላልዩ መርአይታት ሓደ ምስ ጎረቤት ህዝብታት ዝገብሮ ርክብ እዩ እዚ ማእኸላይ ኮሚቴ ውድብና ውድብ ህወሓት ዝወሰነ ውሳነ እውን ሓደ ካብ ዘስመረሎም ነገራት ህዝብ ንህዝብ ርክባት ክጠናኸር ኣለዎ ዝብል እዩ ብወገን ፌደራል መንግስቲ ክረአ ከለና ግን እዚ ከም ስጋት እዩ ዝረአ ንምንታይ ከም ስጋት ዝረአ እውን ዓውይ መጽሓፍ ኢኻ ትዛረበና ዘለኻ ህዝብ ምስ ህዝብ ርክብ ዝምድና ሓድነት ፍቅሪ ሕውነት بpolitika بإيكونومي بمحبراوي بهايمانت بخلو نهزبتات وحسنت يوم نهزب ركب مالت حدا كفتو نايدك سابات مقر تتحلال يلو تاريخهم مزازاي حزب إرترا حزب تግራይ حزب أمحرا حزب تግራይ حزب عفار حزب السودان حزب تግራይ كلهم حزبتات اب سلام منبر يوم زمرسو نمتا يخل عصي ودنه نعمنا تبعجت يسدد نبل من يختقبرو تبعجت سديدو ناوغو حفظ يقصدا من يختحدادرو ستحدر منقست يلا ستحدر منقستو انت بلوك وينو تعصي يلا ندهدي مساء من يختكفافلو من يختقملو صقم كون هي وعلى بريتوريا نقبل انت يلم مس أبكاينا زلوا صلاتي إثيوبيا خنراخبينا تيلم شعبيان
ሻዕቢያን ብልጽግና እኮ ሕዚ ብደምነት እዮም ዝዳለዩ ዘለዉ ሙስርክም ተገይሮም ታም ዝኾን ዘለዉ ወጊኖም ምስ አብይ ፊት ለፊት ይዋገሉ ማለት እዩ ምስ ሱዳን ከምኡ ይሕዝ ምስ ኢትዮጵያ ከም ብድሕሪት ኮይኖም ዝደፈ ዘለውን ከምኡ እዩ ስለዚ ምስ ሰላት ናይ ኢትዮጵያ ዝተቀራረኹ እንድሕር ኮይኖም ንመን ይኽቦቱ ባጀት ኤርትራ መልካም ዜና አለ ትልቅ ዜና ነው ኤርትራ ወዳጆች ለሆናችሁ በተለይ ደግሞ ከብልጽግና በስተቀር አብይ በስተቀር አብይ እንደዚህ አይነት ዜና ሲመጣ አብይ በዚህ ቴዲ መጣበት ቴዲ ኒውክሌር ነው የሆነበት ቴዲ መቀለ መንግስት እየመጣ ነው ሚሊተሪ መንግስት ቁጭ ይላል መቀለ ከባድ ነው ለብልጽግና እንዴት ነገሮችን ጥልፍልፍ እንዳለበት አሜሪካ ደግሞ ከኤርትራ ጋር ያላትን ግንኙነት ስትራቴጂካሊ ማሳደስ ፈልጋለሁ ስትል ወሽመጡን ተቆረጠ እኔ 138 ነኝ ሲባል ዳዝማረ 3 ሚሊዮን ይሁን 5000 ይሁን ማናት የምትባለው የአብይ አክቲቪስቷ ትንሽ ሀገር አለች የሴቷ ሁሌ በሄደበት ኢትዮጵያ የምትለዋ 300 ሺህ አሜሪካን ዶላር የቀረጠፈችው ሎቢስት አለች የአንድ ሀገር ጠቅላይ ሚኒስትር የሆነ ባርባዶስ ነው ምናምን የምትባለው ባርባዶስ እኔ ያለ በቅርብ ጊዜ የሰማሁት እቺ ሀገር ባርባዶስ አላቃትም ነበር ደሴት ነች ምናምን ነው የሚባለው እኔ እርግጠኛ አይደለም ባርባዶስ ምናምን እና 300 ሺህ ብር ነው ያስቀርጠፋል ሎቢ እንድታረግ በየቦታውና ሰው ማለት ነው የብልጽግና ጎድ ነው እና እነሱን አሰማርቶ ምንም ሊያደርጉ አይችልም የባህር እንትን ካለ ባርባዶስም ትሁን ራሻም ትሁን አሜሪካም ትሁን እኩል ናቸው ባንዲራ ያላቸው ሀገር ናቸው እና ለኢትዮጵያ በተለይ እንደ አብይ አህመድ ትንሽ ቪዲዮ አለች ማስታወሳቸው ያብይ እሱም ከዛ ቤት ግን መልካም ዜና የመጣው ወደዚህ እንደምታዩት የትራምፕ አስተዳደር ወሳኝ ነው US seeks to reset ties with Eritrea ይሄ ስትራቴጂካል በአፍሪካን ስቴት የሆነችው ያው የምስራቅ አፍሪካ በምን ቦታ ላይ እንዳለች ኤርትራ የምታውቁት ነውና 700 ማይል ነው ያላት 700 ማይል ወደ ኪሎ ሜትር ቀይሩት 1000 ሳምቲንግ ነው 1000 ሳምቲንግ ኪሎ ሜትር ከባህር ጋር ትገናኛለች እዚህ ላይ የትራምፕ እንትን በዝርዝር ብናቀርበው በዝርዝር ምን ያለው እንዴት እንደፈለጓት ማለት ነውና ስትራቴጂካሊ ጠቀሜታው ኤርትራ ከ700 በላይ ማይል ማለት ነው የቀይ ባህር ዳርቻ ያላት በመሆኑ ለአሜሪካ የደህንነት ስራዎች ቁልፍ ሀገር ነች ነው የሚለው ሪፖርቱ የጂኦፖለቲካዊ ወቅታዊነት ደግሞ ይህ እርምጃ የአሜሪካ እርምጃ ማለት ነው ይህ እርምጃ የወጣው ኢራን ወሳኝ የባህር መስመሮችን ለመዝጋት ያው በምትዝዝበት ጊዜ ነው እየዛተች ነው ዘጓለው እያለች ነው ስለዚህ ለአሜሪካ የደህንነት ስጋት ለመቀነስ ይጠቅማል ማለት ይነሳል ማለት ነው በግምገማ ላይ ነው ያለው ሞት ለማንሳት እቅድ አለ ብሏል ሞሳድ ቦለስ ባለፈው የምታውቁት ያው ግብጽ በተደጋጋሚ 2 ሚሊዮን ናቸው እኛ እንደዚህ ነን በሚቀጥለው ደግሞ እኛ እንደዚህ እንሆናለን እነሱ ግንዛው ይቀመጣሉ ብርሃኑ ጁላ ያለው ማለት አሁን 130 ሚሊዮን ነን እነሱ 2 ሚሊዮን ናቸው ከ25 ሚሊዮን ከ25 ዓመት በኋላ ደግሞ 200 ሚሊዮን እንሆናለን እነሱ ግን 2 ሚሊዮን እዛው ይቆያሉ ብሏል እኮ የጆኖሳይዳል ቃል ነው አንደኛ የጆኖሳይዳል ተርም ነው እኔ በደንብ ቢተነተን ከጆኖሳይድ ጋር የሚገናኝ ኮንተንት አለው ነው አንተ ስታድ 200 ሚሊዮን ብትደርስ ዘንድሮ 2 ሚሊዮን ናቸው ያልከው ከ25 ዓመት በኋላ እዛ 2 ሚሊዮን ሆኖ ይቆያሉ ብለህ ስትናገር ጤናማ መንግስት እንደዛ አይልም ማለት ዝም ብሎ የጋንግስተር መንግስት ስለሆነ ነው እንጂ አይባልም ናይ ኤርትራ መንግስት ሕዚ ምስ ትግራይ ናይ ምስራሕ ድሌት ይቅርታ ይውሉ አጥፊና ይውሉ ገለ ይውሉ ምሶም ይራኸው ስለዝነው ናይ ፓስታ ይተልዕልና ይምሉ በቃ ተወዲኡስ ሕዚ ቀጽልና ታይንሰርሕም ዝብላ ካልኣይ ከስራሕና ዘይክእል ሓደ እንታይ ኮይኑ ይረአየኒ መስለካ ብፍላይ ነጠፍቲ ማሕበራዊ መራኸቢ ናይ ክልቲኡ ወገናት ካሕሳ ህዝቢ ትግራይ ከምዚ ኢሉ ተበዲሉ እዩ ክካሓስ ኣለዎ ድብሉ ኣለዎ እዚኦም ሓቅታት እዚኦም ሕጂ ነንቅሎ ዘለና ፅምዶ ኣይስርሑናን እዮም ንምንታይ መስለካ ኣወዮም ዝሕብኡ እቶም ንብሎም ዘለና ሰባት ምክንያቱ ከምኡ ዓይነት ቀይድ በተኽ ኣካይዳ ኣሎ